نيج باجاري كوفنتري رامي عبد الرحمن ريفبري روانجها سوريا ما فين مروفان لقل منه بريز رامي عبد الرحمن دنباشو بخيراتي دسبيك من حسكر في بزانبم شما اوقاس زو وبشركي مزن جبهة النصرة دست داني سر عفريني جروبين دنيين شكتار جي درخستن. نعم طبعا مساء الخير. بداية جبهة النصرة سيطرت على عفرين بهذه السرعة. بله هل بد دسبيك هدا ايفار باش برای نصرة بفيلا زي درباسي ناف عفريني بو جبركو جروبين لعفريني هنا تاني جروبنا شاركرن واميرن شرن ارمان جنوان نينن جبول عفريني بمينن جبركو او نافجايا وانا او هجبارك جروبين كريغرتينا في نافجايا داغير دكن وزورداريه لخلكن ويدكن برای نصرة جوان جروبين لعفريني هنا بهسترا هنا كان جوان لبرخدا وهناك جي هرفين بسدما هيزا آغرينا دستيا تحرير الشام يان بريا نصرة كتن نافي وي هنا كان تطرسينا كنها العفرينينا بلا أن ببيجن كما نصرة درباسي عفريني بو الآن في عفرين. لكن دعنا نقول لماذا دخلت النصرة إلى عفرين. كما شو عفريني؟ نعم دخلت بناء ومعلومات مؤكدة لدى المرصد في اجتماع. بله درباس بو زانياري انتكز لجم روانجه هنكو لجيفينا كيد نابرا سركردايتيا نصرة واستخباراتا نافخوا يا تركيا ميتيدا لإدلب تشي بو وجوان هاتا خستن درباسي نافچايا عفريني ومرتالا فراد ببن جبو روشا اولهي وكاروبارن ريبندان هروها كاروبارن ريفبري ودارایی لعفريني دست خدا بگرن بسدما نسر كفتنا 26 جروبين آليگرين تركيا وبلافبونا مادين هشبر وبلافبونا بسروبريا اولهي وشرو بفچون نافخويد نابرا فان جروبان ده دگاوا كدن دجي جبوكو بريا نصرة لهيلين روبروبون با لبرانبر هيزن سوريا ديمقراطيك لمنبج وترفعت وبيغوتنكو تبي ونديا في بروسي بتركيا رانينا لبلي بروسا جفان جروبانا كلوي نافچينا وان خست وين نافچي رزقار بكن تحرير تلك المنطقة. باشا بريز رامي عبد الرحمن يعني وساس تفهم دكمكو بدستي تركي جبهة النصرة كتي عفريني أرمانجا تركي تشيا يك دو جبهة النصرة جالية تركيا ووك ريك خسنا كتروريست ديتن يعني تشوا تركيا بشكريا ريك خسنا كتروريست كي وك جبهة النصرة. نعم بله او هاتیه پولین کریکو او تروریستا لدما هزین ترکی بریا لیوایا اسکندرون درباسی سوریه دبن بسرپرشتیا بریا نصرة درباس دبن استخبارات ترکیه جی هفدیتین وین حفطانه لگل سرکردایتیا بریا نصرة هنه هزین ترکی دزانن کو او 26 جروبين كل نافچه مرتالا فرات و چقل زيتوني هنه نكارن دا خوازن هزين تركيا بجهبينن جبو بيك آنينا اوپراسيونه كبرفره لدجي هسده نجي دكارن اولهية لفان نافچه دست تركيا دا كنترول بكن بلغا لسرفيه كيجي اوكو 6 سال دسر مرتالا فرات را درباس بون انگو الباب جرابلس وفان نافچيان لبي سروبريا اولهي باواي كي جلكي مزن هيا مادين هشبر وهمو خرابيين كلوي نافچيه هنا بهترج 4 سالان دسر داگير كرنا عفرين را درباس بون وهاجي امروشين مزن ان بي سروبريا اولهي لوي دريد بينن تني دمها بوريدا منيزيكا صد كيسين گرتن و رواندن لنافچين لجير دست جروبين سر بتركيا بلغا كرنا انگو بريا نصرة دكارا وان نافچيان بهترج جروبين سر بتركيا كنترول بك لو ماجي تفي كبريا نصرة دليستيا تروري ديا لتركيا بآوايكي نراغهاندي سود جديد جبود دستدانينا سر نافچين چقل زيتوني ومرتالا فرات. باشه او جروبين چکدارين كو عفرين دركتنا برانيا وان جروبان دناوا ارتيشن اجتماعية سوري ده جهد گرن يعني بشكن جهازين اوبوزيسيونا سوري چاره نویسا وان قدر وان دبچه او بچن کدره اوپوزيسيونا سوري قوتنا كبر فرها دماكو بحثا كسكي وكا ابو عمشا دكي وكا ميناك لقل ريزا من جهمو شوفيرين تراكتوران را وقالك جخلكن عفرين جي شوفيرين تراكتورانن ابو عمشا شوفير تراكتوري بو هاتا آنين جبو ببا فرماندار فرقيا سليمان شاه و افسرين ببلايا كولونيل لجير فرمانداريا وي هنا چارا نويسا وان دستي
کارهێنەرێن وانên Tirk de ye dema Tirk ji wan re bibêjin rola we nema êdî rola wan namîne ji ber ku wan gelek pere wergirtine lê derbarê endaman dibe ku endamên wan grûpan têkevin nav hêzeke yekbûyî de li Bakurê Sûriyê ez bawer dikim ev yek li istixbarata Tirkî vedgera eger bikaribin civaka navdewletî bigihînin wê baweriyê ku desteya Tehrîra Şam ji bereya Nusra û rêxistina Qaîdeyê cuda bûye û dikare li ber civaka navdewletî propagandayê jê re bike ku hêzeke şarkere dijbere dikare di paşarojê de li gel Beşar Esed têkeve danûstandinê. باشه دوان چند روزان دا اشکره بو که ترکیه پشتگیری خوش وان گروپین چکدار لعفرین و دورندن کشاند یعنی ادی وکه برای پشتگیری وان ناکه ری دا جبهت النصره که دورند بن وان گروپان دا بن دستی وان گروپان دا بخبن دستی خو جبهت النصره اف اشارته که ترکیه دخوازج اپوزیسیون را بیجه که احتماله که مزنه ادی از پشتگیری وان نکم دما پیشته گاوک به اف نا Tirkiye bixwe piştgiriya wan dike piştgiriya wan dike lê bi awayekî serbazî piştgiriya wan nekir ji ber ku weke min got istixbarata Tirkî ji rawangehê bêhtir dizane ku ev navçe navçeyî nebe serûberiya ewlehî ne dema em îro behsa navçeyê dikin weke Efrîna dagîrkirî ez bi awayekî rojane li gel xelkên Efrînê di pêwendiyê de me serbarî çalakvanên rawangehê ku li wê navçeyê hene bi awayekî rojane binpêkariyên mezin di derheqê xelkên Efrînê de ji aliyê van kirêgirtiyan yan jî grûpan ve tê nekirin. Tirkiye dizane ku di dawiyê de nikare barê berpirsiyariya van grûpan li ber civaka navdewletî hilgire. Lewma wê xwest ku van grûpan kontrol bike û ji wan re nîşan bide ku êdî we gelek zêdegavî kiriye. Dema mirov behsa kargehên madeyên hişbir dike, li Efrînê kargeha madeyên hişbir heye, li Elbab kargeha madeyên hişbir heye, li gundewarê Bakurê Rojhilatê Helebê li nêzîka Cerablusê kargeha madeyên hişbir heye. Gelo Tirkiye dikare li ber civaka navdewletî bibêje ku beşek ji madeyên hişbir ku têne hinardekirin bo Ewropayê ji ber hemên navçeyên dagîrkirî ne ji aliyê Tirkiye ve ew nikare vê yekê hilgire. Gelek navên Daişiyan hene li nav grûpên alîgirên Tirkiye hene. Grûpa Hemze yan jî Hemzat tenê 49 navên Daişiyan li cem me hene ji Tedmur û gundewarê Rojhilatê Hemayê li nav vê grûpê ne. ایرو من داخویانیه که سفارت امریکا لسوریه خوان دبیجه جبهت النصره ریخستنه که تروریسته و دبیجه عفرینه زوج عفرینه درکوه چاو دبینی به که بریز عبدالرحمن wê negotiye Efrîn ew behsa navçeyên di destê wê de dike di nav de jî Efrîn wîlayetên yekbûyî yên Amerîkayê birêya balyozxaneya Amerîkî diyar kir ku tirs hebû bereya Nusra derbasî gundewarê Bakurê Rojhilatê Helebê bibe. Li gundewarê Bakurê Helebê hin kes hene ku pêwendiya wana baş li gel ewa naskirî bi balyozxaneya Amerîkî li Sûriyê heye wan daxuyanî ji wan reşandin ku em ji hatina bereya Nusra li ser jiyana xwe ditirsin her wiha wan rêbend li pêş hatina bereya Nusra ji bo nehêlin derbas bibe. Danîn lewma ez dibêjim eger Amerîka bixwaze bibêje divê bereya Nusra ji Efrînê derkeve em ji Amerîka re dibêjin bila daxuyaniyek ji Amerîka derkeve ku divê hêzên dagîrkariya Tirkiye ji Efrînê derkevin û divê grûpên alîgirên Tirkiye jî derkevin û Efrîn ji xelkên xwe re vegere ku tih hêza wan li Efrînê nîne lê belê tenê ew li jêr dagîrkariya hêzên Tirkiye ne û li jêr tawankariyên grûpên alîgirên Tirkiye ne. پرسان داوید خواستم بکم من بهیست که جماعت حمزات و عمشات بکشتن تهدید کرنه اف تهدید چی قصد راسته یعنی تشتکی وسا چی بویت هاتیه تهدید کرن؟ كثيرة نحن لا gelekên em guh nadin ne Hemzat û ne Emşat û ne Sultan Murad 26 grûpin 26 mitrib 26 şebîh em ji Beşar Esed û Daişiya netirsiyan êdî çawa em ê ji Emşat û Hemzat û Hemzat û Lemzat bitirsin em ji van hemû grûpa natirsin em ji bo mafê mirovan kar dikin û em mirinê li ber çavên xwe datînin lewma em ji van teva natirsin. جیانه تنت خطره ده بریز رامی عبدالرحمن لبریتانیا الحياة بيد الله jiyan di destê Xwedê de ye ne di destê min de ye û ne di destên kesên din de ye. گلکی سپاس رامی عبدالرحمن ریوبری روانگاه سوریه مافین مروان سپاس. جو بریتانیا جو باجار کووید